تمام تعریفاں اس بزرگ و برترنیاں کہ جس نے قبضہ قدرت جہاز ہر زیرو نیجان ہے صد کروڑ سلام اس ہستی ہستے کہ جس نے واسطے دو جگ تخلیق ہوئے نائت ادب نال میری طرفوں طاہر صاحب نی طرفوں بالخصوص ماڑے پائی چودھری واحد صاحب نی طرفوں تسوں ساریاں کی السلام علیکم جیسا کہ تسوں کی ساریاں دوستاں بزرگاں کی اس محفل نے انعقاد نہ پتا کہ شادی خانہ آبادی نے سلسلے وچ ہے تو ساڑے محترم جناب سعید صاحب انہوں نے صاحبزادے محمد عثمان صاحب نے شادی ہے اساں دل نہیں اتھا اگر رہی ہاں تو انہوں کی مبارکباد دینے ہاں اور یہ دعا کرنے ہاں کہ محمد عثمان صاحب نے یہ آنے والا زندگی کا نیا سفر یہ خوش آئند ہوا ہے انہوں کی بے پناہ کامیابیاں اور کامرانیاں ہوا محفل شیرخانی نے حوالے نال مختصر جی ایک گل کہ محفل شیرخانی ہے اس کی سیانے لوگ محفل سما بھی آخنے سما سما تو ہے سننے تو ہے یہ محفل زیادہ سنی جانی تھوڑی تکی جانی جتنی خاموشی نال تساں سن سو انشاءاللہ اساں کوشش کرساں کہ تساں کی محسوس کراں ماڑے نال ماڑا ساتھ دے سن جناب طاہر صاحب بہت اچھے شیرخان نے یہ تساں کی زیادہ محسوس کر سن میں بھی کوشش کرساں کہ انہاں نال ساتھ دیاں حسب روایت تھوڑی جی دیر ساز اس تو بعد باقاعدہ محفل شیرخانی Thank you.
ਬੋਲਣਗੇ ਜਾਂਦੇ।